ہوندن جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوندا صلہ پچھدیں کیا ہوندے۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوندا صلہ پچھدیں کیا ہوندے۔ ایکوں اوجب سمجھ کے او سݨدے، جیندی ماں دا کھیر صفا ہوندے۔ ایکوں اوجب سمجھ کے او سݨدے، جیندی ماں دا کھیر صفا ہوندے۔ لا شے ہاں پر ہک شے وچ ہاں۔ لا شے ہاں پر ہک شے وچ ہاں، لڄ پرور قسم دی لے وچ ہاں۔ میݙا وارث کون ہے کیا پچھدئیں، جیندا سایہ نہیں اوندے سائے وچ ہاں۔ بڑی مہربانی بھلا سئیں، بڑی مہربانی۔ میں گزارش کیتی ہے، لا شے ہاں، لا شے ہاں۔ نعرہ، نعرہ مارو، حیدری۔ صلوات پڑھو پاک مولا دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں گزارش کیتی ہے، لا شے ہاں پر ہک شے وچ، تاڑا نہیں مارنا، درود پڑھݨے۔ گزارش کیتی ہے، لا شے ہاں پر ہک شے وچ ہاں، لڄ پرور قسم دی لے وچ ہاں۔ میݙا وارث کون ہے کیا پچھدئیں، جیندا سایہ نہیں، جیندا سایہ نہیں اوندے سائے وچ ہاں۔ جے نندر ہئیں تاں سڄاک تھی ونڄ، شکوک شکوے توں پاک تھی ونڄ۔ جے کہیں دے دل اچ مقام چاہندئیں، نبی دے قدمیں دی خاک تھی ونڄ۔ مالک رضا، بڑی مہربانی۔ جے نندر ہئیں تاں سڄاک تھی ونڄ، شکوک شکوے توں پاک تھی ونڄ۔ جے کہیں دے دل اچ مقام چاہندئیں، نبی دے قدمیں دی، نبی دے قدمیں دی خاک تھی ونڄ۔ ربیع الاول دا مہینہ نظر آئے، ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین دا ترجمہ میں کنے جو کجھ تھی سڳے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ ہک نعت ہے، اوندے تے میݙا اعتراض نہیں۔ اڄ عید دی ݙیہاڑ میں مدینے ہوواں ہا۔ ٹھیک ہے نا سئیں؟ ہݨ میݙے خیال کیتے ہک پہلو نکلدے جو پاک نبی وی مدینے عید دے ݙیہاڑے ہوندے۔ نہ تاں ربیع الاول نہیں آکھ سڳدے۔ ٹھیک ہے نا سئیں؟ ݙوجھی ڳالھ ہے، آکھݨ والا پھر سڳدے، او مجبور ہے۔ او اساں تاں کئی وسائل دے محتاج تاں ہیں۔ جیڑھا آل نال ہے اللہ دی طرفوں، یعنی او مجبور ہے، توجہ چاہنا، اے نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے، نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے۔ نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے، جے غمخوار جنت دا جوفہ رکھیندئیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ بڑی مہربانی، بھلا تھیوے، وسدے رہو۔ میں گزارش کیتی، یا رسول اللہ، حیدری، جے غمخوار جنت دا جوفہ رکھیندئیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ ہک سوال ہا، جیڑھا میں کنے پچھا ڳئے، او سوال ہا بھئی تیݙے عقیدے اچ پاک نبی دی شان زیادہ ہے یا قرآن کریم دی؟ میں ہاں اݨ پڑھ، پڑھے ہوئے لوگ ٻیٹھے ہو، سوال ذہن اچ رکھسو جو قرآن افضل ہے یا پاک نبی افضل ہے، پچھݨ والے پچھے۔ جیڑھلے الائے سے، انہیں ڳالھیں کیتن سو من ڳئے تیݙی ڳالھ صحیح ہے۔ عمر تئیں الیندے رہ ڳئے، وت مولا کوں میں دل اچ سوچم تے بھلی میں تاں شاعر ہاں، ہݨ تقریر تاں میں کرݨی نہیں۔ کوئی قطعہ مسدس بݨا ݙے۔ وت او جݙاں ݙیون تاں دیر نہیں لڳدی۔ میں ابتدا پیا کرنا، سوال ولا ای ذہن اچ رکھسو، جیڑھے جیڑھے نظریے رکھدے ہو، او تہاݙے اپݨے، تہاکوں نصیب۔ اگر میں صحیح گزر ونڄاں تاں دعا کریسو۔ توجہ چاہنداں، اے رسول ہے یا قرآن افضل، تیکوں ایں چنتے دی چس چواواں۔ بڑی مہربانی۔ رسول ہے یا قرآن افضل، تیکوں ایں چنتے دی چس چواواں۔ اڳوں تے پچھݨئی تاں ٻول چھاہے نہ، سوال مک ڳئی تاں میں الاواں۔ سوال مک ڳئی تاں میں الاواں۔ اوں آکھے توں ݙس، توجہ چاہنداں، میں گزارش کیتی ہے، حرم توں سدرہ سمیت ہر جا، حرم توں سدرہ سمیت ہر جا، زمین توں آسمان تھاواں، اے مکان توں لامکان تاݨی، اتھائیں ٻلہا کے تیکوں پھراواں۔ توجہ چاہنداں، تہاکوں شعر کروینداں جو میݙے کنے ٹردے ہو تاں۔ میں گزارش کیتی ہے، مکان توں لا مکان تاݨی، اتھائیں ٻلہا کے تیکوں پھراواں، میݙے جواب اچ گنجائش کائنی، تیݙے سوال اچ ہے 100 کڑاواں۔ میݙے جواب اچ گنجائش کائنی، تیݙے سوال اچ ہے 100 کڑاواں۔ دلیل تے دل جگر نہ جتری، ثبوت ثابت صفا ݙساواں۔ ہݨ توجہ چاہنداں، سیاݨے آہدن، اے دعویٰ دلیل نال ہے۔ ابا ہک منٹ پاݨی والا۔ ہیلو، جیویں ہݨ ٻہہ تھی۔ اگر عالمین دی رحمت دی شان اچ کہیں دی تریہہ نہیں لہندی تاں پاݨی نہ پلا۔ اے دل دی تریہہ ہے، او پیٹ دی ہے۔ ہݨ تہاݙی مرضی ہے، بھاویں پیٹ کوں ترجیح ݙیو، بھاویں دل کوں ݙیو۔ توجہ چاہنداں نیاز، میں گزارش کیتی ہے، میݙے جواب اچ گنجائش کائنی، تیݙے سوال اچ ہے 100 کڑاواں۔ دلیل تے دل جگر نہ جتری، ثبوت ثابت صفا ݙساواں۔ سیاݨے آہدن دعویٰ دلیل نال ہے، دلیل غلط ہی تھی سڳدی ہے۔ تساں میکوں حکم ݙتے، تہاݙی دلیل آئی آسی، میں نہ آواں۔ دلیل غلط۔ ہک بندہ تہاݙا واقف تھئے، تساں سمجھے چنڳا ہے، چنڳا نہ، دلیل غلط۔ کہیں کوں ہلکا سمجھے وے، ہلکا نہ، دلیل غلط۔ ثبوت او طاقت ہے جیکوں عالمین دی کوئی عدالت رد نہیں کر سڳدی۔ میں گزارش کیتی، دلیل توں دل جگر نہ جتری، ثبوت ثابت صفا ݙساواں۔ نبی مدینے ہا بھاویں مکے۔ بھلیا نہیں ٻیٹھا جو تساں نہیں وے تھکے ٻیٹھے تاں۔ میں ولا عرض پیا کرینداں، نبی مدینے ہا بھاویں مکے، ولا عرض پیا کرینداں، نبی مدینے ہا بھاویں مکے، قرآن ٹر کے نبی ݙو پہنتے۔ بڑی مہربانی۔ نبی مدینے ہا، نبی مدینے ہا بھاویں مکے، قرآن ٹر کے، قرآن ٹر کے نبی ݙو پہنتے۔ نبی علی جو پہنتے خدا دے گھر وچ، رسول کعبے علی ݙو پہنتے۔ بڑی مہربانی۔ علی جو اترے خدا دے گھر وچ، علی جو اترے خدا دے گھر وچ، ادب ݙیکھ۔ علی جو اترے خدا دے گھر وچ، رسول کعبے، رسول کعبے علی ݙو پہنتے۔ میݙی طاقت کیا میں عرض کراں، ہے کتنی شان عظیم تیݙی۔ نبی دی شان کوئی نہیں سمجھ سڳدا۔ جیڑھے فرمان ہے، آپ پاک نبی آپ فرمائے، میری عظمت پوری یا اللہ سمجھدے یا مولا علی سمجھدے۔ وت میں نہ اللہ نہ علی ہاں۔ توجہ چاہنداں، ہݨ آہدا کیوں ہے، میکوں پتہ ہی کہیں شے دا کائے نہیں۔ جے دور رہنا تاں رنج تھیندا۔ نسبت ہی رکھݨی ہے، توجہ چاہنداں، پوری توجہ چاہنداں۔ میں گزارش کیتی، میری طاقت کیا میں عرض کراں، ہے کتنی شان عظیم تیݙی، کل کافر قوم تے چھا ڳئی ہے، محبوب خدا ہک میم تیݙی۔ کل کافر قوم تے چھا ڳئی ہے، کل کافر قوم تے چھا ڳئی ہے، محبوب خدا ہک میم تیݙی۔ ہک اپݨی حسرت ہے، ہک گدا ہے۔ اے ادب ہی ݙیکھسو، حسرت ہی ݙیکھسو۔ تیکوں اے نمی آہدا دنیا تے کہیں قوم کثیر دی پڳ لکھ ݙے۔ شاہی دی ضرورت نہیں، سرداری دی ضرورت نہیں کہ وݙی قوم دی۔ توجہ چاہنداں۔ میں گزارش کیتی، تیکوں اے نمی آہدا دنیا تے کہیں قوم کثیر دی پڳ لکھ ݙے۔ میݙے واسطے دولت کوئی شے نہیں، ایں جڳ لکھ ݙے، اوں جڳ لکھ ݙے۔ ٹھیک ہے نا سئیں؟ میݙے واسطے دولت کوئی شے نہیں، ایں جڳ لکھ ݙے، اوں جڳ لکھ ݙے۔ اور زر وافر ݙے کہیں کافر کوں۔ زر وافر ݙے کہیں کافر کوں، زر وافر ݙے کہیں کافر کوں، میکوں در سادات دا سڳ لکھ ݙے۔ بڑی مہربانی۔ میکوں در سادات دا سڳ لکھ ݙے۔ اے اݨ پچھا پاسے بخشش دے، جیڑھا دڳ ویندے، او دڳ لکھ ݙے۔ ہک صلوات تاں پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں گزارش کیتی، مولا در راضی ہوئے۔ اے تیݙے دین متین دا صدقہ ہے۔ میݙی رت لکھ ݙے، میݙی رت لکھ ݙے، شہ رڳ لکھ ݙے، اݨ پچھا پاسے بخشش دے، جیڑھا دڳ ویندے او دڳ لکھ ݙے۔ ہے سخت صراط دی پل سݨدا، اینکوں آوݨ ݙے، ات لڳ لکھ ݙے۔ بڑی مہربانی۔ ہے سخت صراط دی پل سݨدا، اینکوں آوݨ ݙے، ات لڳ لکھ ݙے۔ غمخوار طلب دا کاسہ بھر، میکوں در سادات دا سڳ لکھ ݙے۔ میں جڳ تے پہلا پنݨا ہم، جݙاں تھئی ہئی حب تقسیم تیݙی۔ کل کافر قوم تے چھا ڳئی ہے، محبوب خدا ہک میم تیݙی۔ ہک بند میں عرض کرینداں جو جئیں نبی دی عظمت سنڄاتی ہے۔ ٹھیک ہے، اگر کوئی بندے دی ڳالھ کریندے ہیں تاں بندے تاں ناراض تھی پوندن۔ قرآن ایں واسطے بندے دا ذکر دے نال نال کتھائیں اصحاب کہف دے کتے دا ذکر کیتا ہے، کتھائیں کویلی دا ذکر کیتا ہے، کݙہیں خنزیر دا ذکر کیتا ہے، کݙہیں ݙانور دا ذکر کیتا ہے۔ عنکبوت سورت پوری۔ اتھاں اللہ تعالیٰ نے جتھاں بندے دا ذکر تھئے، میں ہݨ جیڑھا واقعہ پڑھݨ چاہنداں قرآن کریم وچ، او بندے دا نہیں، پرندے دا ہے۔ پکھی دا واقعہ، جیکوں عرف عام وچ کال کڑچھی آہدن۔ ٹھیک ہے نا سائیں؟ کجھ آہدن ہد ہد، ہن تاں ݙوہیں پکھی۔ جیڑھا اے توجہ چاہنداں، اساں چھوٹے ویلے کنے سݨ جڑے ہیں، کال کڑچھی آہدن۔ ہݨ او واقعہ کیویں ہے، اوندا مختصر جیہاں تعارف یا تمہید کہ بھائی نمرود ملعون نے جیلے جناب ابراہیم علیہ السلام کوں بھا دے ڈھانڈ چیخے اچ سٹݨ دا ارادہ کروائے، ذرا چیخا اوں ٻلوائے، اوندے شعلے دی بلندی دا علم نہیں میکوں کے تائیں ویندے ہن۔ البتہ میکوں اتنا پتہ ہے، اگر پچادھوں کوئی آوے ہا تاں 3 میل پرے بھا دا سیک جھلیندا، اڳوں تے آوے ہا سڑدا ہا۔ ایویں پوادھوں لمیوں ابھیوں چدھاروں بھا دا اے حال ہے۔ ٻیاں مخلوقاں ہوسن، کوئی تماشائی ہوسن، کئی ابراہیم دی مدد کرݨ چاہندے ہوسن، پاک نبی دی، کوئی فرعون دے امدادی ہوسن، سارے کوں بھا ݙکی کھڑی ہے۔ ایں بھا دے زور دے شباب اچ ہک پکھی ہے، جیندا ناں کال کڑچھی ہے۔ جیلے اونکوں پتہ لڳے جو ساݙے نبی کوں لعنتی سٹیندا پئے بھا اچ، پہلے پہلے جتھوں لدھس پاݨی ڳولیس، چنج اچ پاتس تے بھا دو ایویں ڳئی ہے جیویں بھا ہووے ہی کائنا۔ بس پکھی ہا چھوٹا، پاݨی ہا تھوڑا۔ انہیں کیتے اعتراض، پچھے نے کتھاں؟ اوں آکھے بھا بجھاوݨ۔ کت نال بجھیسیں؟ پاݨی نال۔ پاݨی کتھاں ہے؟ اوں آکھے چنج اچ ہے۔ پچھے پاݨی تھوڑا، انہیں آکھے ݙیکھو ایندے حال، اے چنج اچ پاݨی ہے، بھا اے جیݙی ہے پہلے تاں پہنچسی نہ، جے ونڄ ہی پہنچے تاں اے بھا بجھیندا پئے۔ ٹھیک ہے، ہݨ دل اچ ہووی سچ، ڳلی تے کھڑا نچ۔ قرآن اتھاں ہک فیصلہ کیتے، اگر کہیں دا ایمان ݙیکھݨا ہووی تاں اوندا وزن نہ ݙیکھیں، دل اچ ݙیکھیں کجھ ہس تاں۔ ٹھیک ہے، توجہ چاہنداں، قرآن دے وچ حکمت ہے۔ ہݨ میں بند شروع پیا کرینداں تے دعا کریسو بابا، جیڑھے سید امتی سارے ٻیٹھے ہو، اے ہݨ پکھی ہے، اپݨے نبی دی مدد کرݨ ویندی پئی ہے۔ توجہ چاہنداں، نیاز حسین تے پاک نبی دا صدقہ، سارے دا حاضرہ مولا قبول فرماوے۔ انہاں آکھیا پاݨی تاں ہے کجھ نہ، دل اچ ہووی سچ، ڳلی تے کھڑا نچ۔ او ہئی سچی، او جیڑھا ڳالھیں کیتن انہیں وڄے وڄے نال ہائی تاں ݙیڈھ پا دی۔ لیکن انہیں کوں پا نک اچ دم ݙتس۔ انہیں دا توجہ چاہنداں، انہیں جیلے اعتراض کیتے نا، اوں اپݨے جذبے دی ترجمانی کیتی، او آکھیا نمرود ال بھا وسماوݨ لو، ذرا پاݨی چنج اچ پا آئی ہاں۔ نمرود ال بھا وسماوݨ لو، ذرا پاݨی چنج اچ پا آئی ہاں۔ انہیں آکھیا اے کوئی پاݨی ہے؟ انہیں آکھیا تہاݙے واسطے پاݨی نہیں۔ میں کنے پچھو، انہیں آکھیا توں ݙس، ذرا پاݨی چنج اچ پا آئی ہاں۔ اوں آکھیا سک نال انہاں ݙو قطریں وچ بے انت سمندر چا آئی ہاں۔ وسدے رہو بھلا۔ سک نال انہاں ݙو قطریں وچ بے انت سمندر چا آئی ہاں۔ میں ولا ولا شرح نہ کراں ٻیٹھا، جیڑھا ڳالھیں او کریندی ڳئی ہے، میں آہدا ویساں۔ بے انت سمندر چا آئی ہاں، قرآن اڄاں اتریا نہیں، او پہلے قرآن دیاں خبراں دی ݙیندی ہے۔ او آکھے حق رہݨے رہسی محشر تائیں، ہر دور کوں ݙے اطلاع آئی ہاں۔ حق رہݨے رہسی محشر تائیں، ہر دور کوں ݙے اطلاع آئی ہاں۔ جیڑھا بھوت بلند پرواز تے ہا، اوندے پچھ تائیں پر ٻدھوا آئی ہاں۔ جیڑھا بھوت بلند پرواز تے ہا، اوندے پچھ تائیں پر ٻدھوا آئی ہاں۔ جڑ سودھے پپل باطل دے پٹ منڈھوں دور بھڳا آئی ہاں۔ جڑ سودھے پپل باطل دے پٹ منڈھوں دور بھڳا آئی ہاں۔ اوں آکھے جیندا خالص خون ہے او سمجھے۔ ہاں، تساں تکے ٻیٹھے، توجہ چاہنداں۔ ہاں، اوں آکھے جیندا خالص خون ہے او سمجھے۔ صحیح رت دی پت رکھوا آئی ہاں۔ صحیح رت دی پت رکھوا آئی ہاں۔ آکھے سی، اے ولا ݙٹھس، اے تاں میݙی ڳالھ نہیں گھندے۔ میں ہاں بے وزن۔ جیویں تساں چپ کیتی ٻیٹھے ہوسو، او ایویں کیتی کھڑے ہوسن۔ انہیں کوں تاں بھا دا ݙر ہا، تہاکوں خبر ہے کیندا ݙر ہے، جنت دے مالک دا ذکر ہے۔ توجہ چاہنداں۔ ٹھیک ہے سائیں، اوں ݙٹھے ڳالھ گھندے نے، اوں پچھے ݙو چار ڳالھیں میݙی روح نال کیتن، شاید میݙی روح ہئی اتھائیں۔ ݙٹھے چلے اے نہیں سݨدے، اوں آکھے غمخوار ݙسا تیں کیا سمجھے، ایویں ضائع وقت ونڄا آئی ہاں۔ غمخوار ݙسا تیں کیا سمجھے، ایویں ضائع وقت ونڄا آئی ہاں۔ میں ڳئی ہاں، آئی ہاں، میں ݙسݨے کیا کھو آئی ہاں، کیا پا آئی ہاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ غمخوار ݙسا تیں کیا سمجھے؟ ایویں ضائع وقت ونڄا آئی ہاں، میں ڳئی ہاں، آئی ہاں، میں ݙسݨے۔ کیا کھو آئی ہاں، کیا پا آئی ہاں، بھا ٻجھدی ناہی میݙے علم اچ ہا، میݙی حاضری ہائی بھگتا آئی ہاں۔ بڑی مہربانی، نعرہ نہیں، بڑی مہربانی، بس کر۔ بڑی مہربانی، بس کر۔ بڑی مہربانی۔ میں گزارش کیتی ہے کہ ہوں کہ غمخوار ݙسا تیں کیا سمجھے؟ ہاں، غمخوار ݙسا تیں کیا سمجھے؟ ایویں ضائع وقت ونڄا آئی ہاں، میں ڳئی ہاں، آئی ہاں، میں ݙسݨے۔ کیا کھو آئی ہاں، کیا پا آئی ہاں، بھا ٻجھدی ناہی میݙے علم اچ ہا۔ میݙی حاضری ہائی بھگتا آئی ہاں، میں ہتھ ٻدھ کے زور میں کݙیں کیتا نہیں۔ میݙی روح پچھے بس ایہا حاضری لوائی ہے، ٻیا کوئی کم نہیں ہے۔ اوں آکھیا بس توں ہی انہاں وانگوں تھیندا پئیں۔ توجہ چاہنا۔ میں آکھیا انہاں وانگوں نہیں، میکوں ݙس۔ اوں آکھیا بے مثل کریم دے کاغذیں وچ قانون دی شق ودھوا آئی ہاں۔ ہاں۔ بڑی مہربانی۔ بے مثل کریم دے کاغذیں وچ قانون دی شق ودھوا آئی ہاں، میں ابراہیم دے حق اچ ہم قرآن اچ ناں لکھوا آئی ہاں۔ بڑی مہربانی۔ ہک صلوات پڑھو جے تاں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ غمخوار ݙسا تیں کیا سمجھے، ایویں ضائع وقت ونڄا آئی ہاں، میں ڳئی ہاں، آئی ہاں، میں ݙسݨے۔ کیا کھو آئی ہاں، کیا پا آئی ہاں۔ بھا ٻجھدی ناہی میݙے علم اچ ہا، میݙی حاضری ہائی، میݙی حاضری ہائی بھگتا آئی ہاں۔ بے مثل کریم دے کاغذیں وچ قانون دی شق ودھوا آئی ہاں، قانون دی شق ودھوا آئی ہاں، میں ابراہیم دے حق اچ ہم قرآن اچ ناں لکھوا آئی ہاں۔ ہݨ توجہ چاہساں، قرآن اچ ناں لکھوا آئی ہاں، وت میݙی روح پچھے بس ایہو کجھ کیتا ہی۔ اوں آکھیا میݙی ڈیوٹی ایہا ہے، میں جیڑھی کر آئی ہاں۔ تے میں آکھیا اڳوں؟ اوں آکھیا اڳوں تیݙے زمانے اچ ہک وقت آسی، جیندا ہوویں، کشے سݨے تاں کھڑیں نہ۔ انہاں تے ونڄیں جݙوں کشے آوے، کوئی الا آوے۔ میں آکھیا میکوں اشارہ ݙے۔ اوں آکھیا جݙاں حرم توں بانگ دی کاؤ آوے۔ ہاں، جݙاں حرم توں بانگ دی کاؤ آوے، فی الفور اذان دو کݙ پوویں، جتھاں کݙݨ دی طاقت مک پووی، حق حیدر ٻول کے اݙ پوویں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جتھاں کݙݨ دی طاقت مک پووی، جتھاں کݙݨ دی طاقت مک پووی، حق حیدر ٻول کے اݙ پوویں۔ اے ہݨ بندہ تاں نہ، پکھی دا ذکر کیوں ݙتے اللہ اتھاں؟ پکھی اپݨی چنج ہئی اوندی، اوں کنے فائدہ اٹھایا۔ قرآن اچ ناں لکھوا ڳئی۔ کتے کیڑھے قرآن اچ ناں لکھوائی ہے؟ ہاں، ہاں، کھڑی قطرہ۔ جیڑھے قرآن اچ اشرف المخلوقات تے لعنتی ہے۔ پکھی دا ناں اچھے لفظ ہے۔ ٹھیک ہے نا صحیح؟ کیا کیتے؟ اپݨے نبی دی مدد کرݨ دی کوشش کیتی، اس کر نہیں سڳا۔ بھا ٻجھائی نہیں۔ انما الاعمال بالنیات۔ اعمال دا دار و مدار نیت ہے۔ اوندی نیت ہئی بھا ٻجھایا، نہ ٻجھدی ہئی نہ ٻجھی ہے۔ اوں کیا کیتے، اونکوں فائدہ کیا تھا؟ کوئی فائدہ تھا، قیامت تک ایندا جیڑھا ذکر آسے، او سب لکھوا ڳئی ہے جو میں نمرود دی نہ، ابراہیم دی ہاں۔ ٹھیک ہے نا سائیں؟ ہݨ اتھاں ہک کتے دا ذکر ہی ہے، ہک گݙاں دا ذکر ہی ہے۔ اے جناب عزیر علیہ السلام دے زمانے دا ہک ملا ہے، جیندا ناں ہے بالم بور۔ میکوں اے تلفظ وی صحیح نہیں آندا، معنی ہی نہیں آندا۔ البتہ کتاب والے لکھے ملا بالم بور، اوندا کول ہک سواری دا گݙا ہے۔ ہݨ کیا ہے؟ اونکوں اللہ، اتنا بندہ ہا پاورفل، اونکوں اللہ وعدہ کیتا، اوں نال تیݙے ترائیں دعائیں جیڑھیاں منگسیں میں پوریاں کریساں۔ ݙو ضائع کر چکا، کہیں کوں بد دعا کیتی، اللہ دا آکھیا دعا، تریجھی جا بچائی کھڑا ہے، نبی کوں بد دعا کرݨ ویندا پیا۔ جیڑھے ویلے گݙاں تے چڑھیا ہا تاں سواری دا گݙاں ٹریا نہیں۔ ٹھیک ہے، ایں کوں ٻاہرے کٹھے چھیکڑ اللہ کنے جیڑھے تہاکوں ݙرائی ودن، بھلی ونڄو تاں تہاݙے بھناں ٻیٹھے، بھلی دوزخ وچ سٹیسی۔ اللہ اے جیڑھا کریم ہے، اونکوں گݙاں تے رحم آ ڳئے۔ چپ کر کے کٹیندا رہ ڳئے، جیلے اوندے جسم وچوں خون بڑھے۔ اللہ نے آپ تاں الاوݨے تاں بے مثال تھی نہیں رہندا۔ گݙاں کوں الاوݨ دی طاقت ݙتی، کنے پچھ تیکوں مریندا کیوں پئے؟ جیڑھے ویلے او الاوݨ تھا، میں کہ میکوں جو کیڑھے ول دا مریندا کھڑیں، میرا پہلے تاں گناہ ݙس۔ ݙوجھا ہے میکوں لاوارث سمجھے۔ بھلا تھیوے، وسدے رہو۔ میکوں لاوارث سمجھے۔ او آکھے تیݙا گناہ ایہو ہے، توں ٹردا نہیں، میں توں کھوینداں، پلینداں، دھپ چھاں تے تیݙی خدمت کرینداں۔ تیکوں سواری رکھی کھڑاں، اڳے جتھاں ویندا توں میݙے کنے ڄلدا ہی پیا، ہݨ ڄلدا نہیں میں۔ اوں آکھیا توڑے میں گݙا ہاں، میکوں پتہ ہے توں کتھاں ویندا پئیں۔ توجہ چاہنا، تھکا ہے نا؟ ہاں، توجہ چاہنا۔ ہݨ توجہ، اے قرآن دی ڳالھ ہے۔ اے چنڳا جنت، گندا دوزخ۔ قرآن دا فیصلہ ہے۔ چنڳے کم کریسو جنت، چنڳا بندہ جنت، چنڳا جنت، گندا دوزخ۔ تریجھی قسم جیڑھی میں پیا ݙسیندا، ہک چنڳا تے گندا، پیٹ پرست پلندہ دوزخ۔ ہاں، پیٹ پرست پلندہ دوزخ۔ چھوݨی وچ پا پاݨی، ٻݙ مر گݙاں جنت، بندہ دوزخ۔ چنڳا جنت، گندا دوزخ، پیٹ پرست پلندہ دوزخ، چھوݨی وچ پا پاݨی، ٻݙ مر گݙاں جنت، بندہ دوزخ۔ اینکوں ماڳے آکھے تیکوں ڄلݨا پوسی۔ ہݨ سائیں میں آہدا رہندا ݙو ضدی مقابلے چ آ ڳئے۔ ہاں، او آہدے توں ڄلسیں، او آکھے میں نہ ڄلساں۔ او آکھے تیکوں ڄلݨا پوسی، او آکھے میں تہاݙا لیندا کھڑاں، ڄلدا نہیں۔ توجہ چاہنا۔ ہاں، او آکھے توں ڄلدا کیوں نہیں؟ توں ڄلدا کیوں نہیں؟ تیکوں ڄلݨا پوسی۔ او گݙاں آہدا پئے، ڳالھ سدھی ہے صاف، نہ ڄلدا۔ ڳالھ سدھی ہے صاف، نہ ڄلدا۔ حق گناہ ہے تاں معاف، نہ ڄلدا۔ حق گناہ ہے تاں معاف، نہ ڄلدا۔ گݙاں آہدا پئے ٹر کے ویندئیں تاں پیر تیݙے ہی ہن، میں نبی دے خلاف نہ ڄلدا۔ میں نبی دے خلاف نہ ڄلدا۔ ایہو گݙاں جنت اچ ہے۔ اے نمازی آ، حاجی آ، مجلس پڑھدا، کرویندا، زمینیں پڑھدا نہیں، اپݨے زمانے دی حجت دے خلاف نہیں ڳیا۔ ہݨ اے اپݨا فیصلہ کھڑے وے، اوندی چنج ہئی، اوں چنج نبی دے حق اچ استعمال کیتی ہے، او جنت اچ ہے۔ چنج ساݙی ہے، جیکوں آرام ہی نہیں آندا۔ اساݙا کم کیڑھا ہے؟ یا نبی کوں سچیسوں یا مولا علی کوں سچیسوں۔ ٹھیک ہے، اے اپݨا ذمہ وار ہر کوئی آپ ہے۔ پوری توجہ چاہندا کہ میں تھوڑا جیہا مولا حسین دی عظمت دے ݙو شعر پڑھدا تے دعا کریسو چا۔ میں گزارش پیا کریندا، منتاں ہن انبیاء تے ہزاراں حسین دیاں۔ ہاں، منتاں ہن انبیاء دیاں۔ ادب سݨدے ہو، کجھ نویں سݨدے ہو تاں کݙاہیں میکوں کہیں دے پچھوں ٹردا نہ ݙیکھسو۔ اڳوں نہ تھی سڳساں تاں پئے تھیساں۔ حدیث اچ تاں نہیں کوئی، میں اتنا دوا تاں نہیں، جیڑھے ݙیوݨ والے کریم ہن، وت میں کیا مالوں۔ واہ، واہ، واہ۔ میں توجہ چاہندا نہیں آ کہ حسین، میں گزارش کیتی ہے کہ منتاں ہن انبیاء تے ہزاراں حسین دیاں، اللہ دے نال ڈائریکٹ ہن تاراں حسین دیاں۔ ہاں، اللہ دے نال ڈائریکٹ ہن تاراں حسین دیاں۔ اڄ تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے، کون پیتن جنہیں دے نانکے ماراں حسین دیاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہک صلوات پڑھ مولا حسین دی عظمت۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا بجلی آئی کھڑی کیویں؟ یا ایویں ٻال ݙتا ہے؟ بس ہݨ ولا ڈسٹربنگ۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، بس 2، 4 منٹ ہن۔ بابا کجھ نہ آکھے کو۔ جی، جی، چلو۔ اب میں گزارش کیتی، اڄ تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے، پیتن جنہیں دے نانکے ماراں، پیتن جنہیں دے نانکے ماراں حسین دیاں۔ میکوں تاں جو کجھ عطا تھیا ہے، نیاز مولا حسین دی ہے۔ میکوں تاں جو کجھ عطا تھیا ہے، نیاز مولا حسین دی ہے۔ اڄݨ وی ہل من دے لفظ لفظ اچ آواز مولا حسین دی ہے۔ اڄݨ وی ہل من دے لفظ لفظ اچ آواز مولا حسین دی ہے۔ نبی دی سربسجود کنڈ تے ٻلہا کے اللہ اعلان کیتا ہے، مسیت بے شک رسول دی ہے، نماز مولا حسین دی ہے۔ مسیت بے شک رسول دی ہے، مسیت بے شک رسول دی ہے، نماز مولا حسین دی ہے۔ بمعہ صحابہ نبی سجود اچ۔ بمعہ صحابہ نبی سجود اچ، حسین کنڈ تے سوار ٻیٹھے۔ بمعہ صحابہ نبی سجود اچ، حسین کنڈ تے سوار ٻیٹھے۔ نماز بھن بھن صحابی ݙیہدن، حسین پکڑی مہار ٻیٹھے۔ نماز بھن بھن صحابی ݙیہدن، حسین پکڑی مہار ٻیٹھے۔ قبلہ او سر اٹھیندن، اے وت جھکیندے۔ صحابہ جو سر چیندے ہن، بھئی ݙیکھوں حسین کریم لہہ ڳئے یا ٻیٹھے، جلے ٻیٹھا ہا، ولا سجدہ۔ بھائی ولا سجدہ۔ بھائی وت ولا۔ کجھ لوک آہدن جو ہک ٻئے کنے پچھیا ہی نہ۔ اے ݙٹھا جو حسین ٻیٹھے لہہ ڳئے۔ نماز دا خیال کہیں کوں کائنی۔ واہ، واہ، واہ۔ توجہ چاہندا، نماز دا خیال کہیں کوں کائنی۔ نماز بھن بھن صحابی ݙیہدن، حسین پکڑی مہار ٻیٹھے، او سر اٹھیندن، اے وت جھکیندے، وکیل وحدت وقار ٻیٹھے۔ وکیل وحدت وقار ٻیٹھے، نبی دی بندگی دے پھل کوں رنگ ہن، حسین بݨ کے بہار۔ بہت اچھے، بہت اچھے۔ نبی دی بندگی دے پھل کوں رنگ ہن، حسین بݨ کے بہار ٻیٹھے۔ نماز ہے نہیں، نبی ݙسیسی۔ ٹھیک ہے، واہ، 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 واہ۔ نماز ہے نہیں۔ نماز ہے نہیں، نبی ݙسیسی۔ توں پڑھ، ملندری نہ مار ٻیٹھے۔ واہ، واہ، واہ۔ ٻیٹھے، بہت اچھے، بہت اچھے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ نماز ہے نہیں، نبی ݙسیسی۔ توں پڑھ، ملندری نہ مار ٻیٹھے۔ حسین لہے تاں میں وحی کوں بھیڄاں، خدا وی اڄ انتظار ٻیٹھے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ حسین لہے تاں، حسین لہے تاں میں وحی کوں بھیڄاں، خدا وی اڄ انتظار۔ بندے آکھسن، اے ایویں شاعر نہ آکھ ویندن۔ اے پاک اللہ نے، ٹھیک ہے نا سائیں، فرمائے جو میرا حبیب ذرا عبادت گھٹا۔ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اے میرا حبیب، عبادت گھٹا، ادھی رات کھڑ، یا تریہائی رات کھڑ، یا ایں کنے تھوڑا کھڑ۔ اے حکم ہے کھڑݨ دا۔ قیام سوکھا ہے، رکوع اوں کنے اوکھا ہے، سجدہ اوں کنے اوکھا ہے۔ جیلے نبی کھڑے، اوں ویلے کوئی وزن اوندے اتے نہیں۔ جیلے سجدہ ہے، اتھاں وزن حسین دا نہیں، امامت دا ہے۔ توجہ چاہساں، نیاز سارا۔ اے مولا علی جیلے ویلے خیبر دی خندق دے اتے، ہک خیبر دا تاک اݙائس جݙے ڳئے، ٻیا ہک نپ کے خندق دے اتے رکھے نے۔ خندق کنے تھوڑا جیہا کھٹ پئے۔ پاک نبی دا لشکر گزرݨ لڳے، مولا علی ہکا انڳل رکھی ہے ہیٹھوں۔ پھٹے دے ہیٹھوں ہک پاسوں اپروں خندق دی کنی تے، ایݙوں ہک پاسوں مولا علی ہک انڳل سٹی کھڑا۔ لشکر گزردا رہ ڳئے۔ جیلے پاک نبی آئے، مولا علی ݙوہیں ہتھ گھچن۔ پسینہ ہی آئے۔ پاک نبی پچھے، جیلے میݙی فوج گزردی رہ ڳئی تاں انڳل تہاݙی ہک ہئی۔ مولا علی عرض کیتے، آقا، انہیں دا بار ہا، تیݙی رسالت دا بار ہا۔ ہݨ توجہ چاہندا، رسالت دے اتے امامت دا بار ہے۔ رسالت دے باقی لوک آکھسن، اے وت امامت کوں ودھائی کھڑن۔ جناب ابراہیم نے قرآن وچ اللہ کنے دعا منگی ہے، میݙی ذریت وچ امامت ݙے۔ نبی پہلے ہے پیا، نبوت، رسالت ذریت وچ ہے پئی۔ ہݨ میں اللہ کوں آکھے آیا کہ میݙا ہک شخص نازل کری کرے نبوت، امامت منگوا۔ میں تاں کوں ݙساں، کوئی ہیڈ ماسٹر ݙٹھی تیرا دعا منگے، میکوں چپڑاسی بݨا۔ کئی کمانڈر کوں ݙٹھی آکھے میکوں سپاہی بݨا۔ نبی کوں سپاہی جتلا نہیں میں سمجھیندا، غالی میں ہاں۔ واہ، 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 واہ۔ کوئی سپاہی نہیں آہدا، ہیڈ ماسٹر نہیں آہدا، میں ہیٹھ تے تھیواں۔ اگر امامت گھٹ ہے تو رسالت دے ہوندے ہوئے منی کیوں ہے؟ منگی کیوں ہے؟ ایندا مطلب امامت دا شان زیادہ۔ بھلا قرآن چ اللہ آہدے کل یوم، کل ندعو، یوم ندعو کل اناس بامامہم۔ سارے لوگوں کوں قیامت دے ݙینہہ اپݨے امام نال ہک۔ اللہ اے کیوں نہیں آکھیا یوم ندعو کل اناس بنبیہم؟ اپݨا کیوں نہیں سی آکھیا؟ ہݨ اللہ کوں میں آکھیا امامت دا حق۔ صحیح ہے۔ امام ہن صرف 12، نبی ہن 1,24,000، رسول ہن 313۔ نہ رسولیں چوں آکھیس، نہ نبییں چوں آکھیس، آکھیا 12 امامیں چ۔ اڄاں تہاکوں میں سمجھایا، توجہ چاہندا۔ ہݨ میں اے آیت پڑھی، قطعہ عرض پیا کروں، جے اڄ نہ جوڑے، سبھائیں بݨائی ونڄ۔ جے اڄ نہ جوڑے، سبھائیں بݨائی ونڄ۔ اتھائیں نہ چیکیں، اتھائیں بݨائی ونڄ۔ اتھائیں نہ چیکیں، اتھائیں بݨائی ونڄ۔ جیکر جہنم دی بھا توں بچݨے، امام جنت دے سائیں بݨائی ونڄ۔ بڑی مہربانی۔ امام جنت دے، امام جنت دے سائیں بݨائی ونڄ۔ میں گزارش کیتی، خدا وی اڄ انتظار ٻیٹھے۔ ہݨ